تہاڈیاں وی مجبوریاں نے وے، کجھ ساڈیاں وی مجبوریاں نے۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ماڑیو بھینو تے ماڑے پراؤ، امید ہے کہ سارے دوست بھیناں پرا ٹھیک ٹھاک ہوسن جی۔ اج موجود ہاں جی اساں اپنے ہی علاقے ڈڈیال نا اک علاقہ ہے بٹھار۔ تے کافی دوست بھیناں پراں نی ریکویسٹ وی سی کہ تساں اس علاقے نی اجے تک کوریج نہیں کیتی، باقی کئی علاقے ہوئی گئے۔ پچھلے دیہاڑیاں چ آیا وی ایساں، اک اونٹھاں نا اتھا ہویا سا مقابلہ، لیکن اے کہ اس دن وی ٹائم نہیں ملی سکیا۔ اج اک شادی نا ایونٹ سا، او کور کیتا ہے تے نال ہی موقع ملی گیا۔ تے نال ساڑے موجود ہے جی بھائی زین العابدین صاحب، تے انہاں نا وی بہت شکریہ کیونکہ انہاں نی وجہ سوں اج سارا کجھ جیڑا نی پاسیبل ہویا۔ باقی زین بھائی، می دسو کہ بٹھار جیڑا نی اساں کور کیتا ہے صرف، تے کیڑے کیڑے نال اس نے علاقے سے جیڑے؟ اس نے نال علاقہ سی جی، جتھے جتھے جی ڈرون گیا کہ تساں تکیا ہے نا؟ ہاں، بیلی تے قلعہ رامکوٹ وی کور کیتا نے۔ ٹھیک ہوئی گیا۔ تے ہور جیڑے گراں ہیں ساڑے بٹھار وچ، اپرا موڑا ہوئی گیا، بشکارا موڑا، صحیح۔ ایریا سارا اساں کور کیتا ہے۔ زبردست، زبردست۔ می دسو، بٹھار جیڑا ہے، اتھے کافی بندے اچھنے جانے ہوسن ہن، کیونکہ پچھلے دناں چ ایونٹ وی ہویا اس نے سو بعد تے۔ نہ، اس نے تو بعد ہن پانی اصل لہی گیا نا۔ ٹھیک ہے۔ پانی بہوں ڈیڈ لیول پہ گیا اٹھا، تو ہن کوئی بوڈا شوڈا نہ، کشتیاں نہ راہ کونی، مچھیاں شچھیاں نہ۔ اگر کوئی پیدل جانا چاہے تے؟ پیدل جانا چاہے تے کچھ دیہاڑیاں تو بعد جائی سکنا۔ اجے نہیں جائی سکنا؟ اجے نہیں جائی سکنا۔ اجے وی جائی سکنے، پر تھوڑا جہا لما راہ ہوئی سکنا۔ ٹھیک ہے، کتنا ٹائم لگنا اگر ویسے جاؤ تو اتھوں؟ پیدل اگر تساں جاؤ تے 1.5 گھنٹہ لگی سکنا۔ 1.5 گھنٹہ؟ دہلی تو جانا پیسی تساں۔ پیدل؟ ویسے تے اتھوں اساں ادھے گھنٹے چ، 20 منٹاں چ پار مچھے پر ہوئی جانا۔ مچھوے جدوں ہے ادوں ایزی ہونی ہے، آسانی ہونی ہے۔ آسانی ہوئی جانی۔ بڑی مہربانی، انشاءاللہ جی، تساں ویڈیو باقی انجوائے کرو۔ تے نیکسٹ جیڑے علاقے اس نے نال، بیلی اتنا کور نہیں ہویا، صرف بٹھار جیڑا سی نا او کور ہویا۔ تے نیکسٹ انشاءاللہ کدے آئے ہیں تے بیلی وی کور کرساں۔ جزاک اللہ، اللہ حافظ، بائے بائے۔ ماہیا پردیس دیا، ہو ماہیا پردیس دیا، رنگ کیتا بنگلے نوں، ہو نہ دکھی آپ ہوئیے، ہو نہ دکھی آپ ہوئیے، نہ کریے اگلے نوں۔ ساڈے باغاں وچ چگدی ہرنی تے ہرنی دی گل ٹلیاں۔ آ کے مل جاؤ سانوں دل جانیاں، آ کے مل جاؤ سانوں دل جانیاں، میں راواں مل کھلیاں۔ او ماہیا پردیس دیا۔ ماہیا پردیس دیا، او ماہیا پردیس دیا، کوئی لگن دی بے چینی، او کملا نہ بن ماہیا، او کملا نہ بن ماہیا، کسے سجن وی ویچے نے۔ او کملا نہ بن ماہیا، کسے سجن وی ویچے نے۔ ساڈے باغاں وچ پھل نے گلابی تے لکھی روزی رب پردیسیاں دی۔ ساڈی شام کدائیں، ساڈی فجر کدائیں، پرواز ہے وانگ پرندیاں دے۔ او ساڈی سوچ کدائیں، ساڈی نظر کدائیں۔ اسی یار مسافر نت دے ہیں، ساڈی جھوک کدائیں، ساڈا سفر کدائیں۔ اسی سکدے آں قیصر وطناں نوں، ساڈی موت کدائیں، ساڈی قبر کدائیں۔ بیڑی پتناں تے آساں لائی بیٹھے، کدوں مڑسو وطناں تے۔ اسی شوق توں سجناں وچھڑے نا، کجھ ساڈیاں وی مجبوریاں نے وے، کجھ ساڈیاں وی مجبوریاں نے۔ اسی شوق توں سجناں وچھڑے نا، کجھ ساڈیاں وی مجبوریاں نے وے، کجھ ساڈیاں وی مجبوریاں نے۔ ساڈی روزی وچ پردیساں دے، ساڈی روزی وچ پردیساں دے، اساں کرنیاں چن مزدوریاں نے۔ اسی شوق توں سجناں وچھڑے نا، کجھ ساڈیاں وی مجبوریاں نے وے، کجھ ساڈیاں وی مجبوریاں نے۔ اسی دور وطن توں راہندے نا، اوئے اسی دور وطن توں راہندے نا، تینوں چھڈ کے سجناں جاندے نا۔ تقدیر لکھے دی عرشاں تے، تقدیر لکھے دی عرشاں تے، ساڈے لیکھاں دے وچ دوریاں نے۔ اسی شوق توں سجناں وچھڑے نا، کجھ ساڈیاں وی مجبوریاں نے وے، کجھ ساڈیاں وی مجبوریاں نے۔ ساڈی یار جوانی رل گئی اے، ساڈی یار جوانی رل گئی اے، سانوں اپنی ہوش وی بھل گئی اے۔ اکھیاں دے اتھرو رکدے نہیں، اکھیاں دے اتھرو رکدے نہیں، جدوں چیتے آندیاں چوریاں نے۔ اسی شوق توں سجناں وچھڑے نا، کجھ ساڈیاں وی مجبوریاں نے وے، کجھ ساڈیاں وی۔ تو سجناں وچھڑے نا، کچھ ساڈیاں وی مجبوریاں نے وے، کچھ ساڈیاں وی مجبوریاں نے۔ رب روزی دیندا وطناں تے، او رب روزی دیندا وطناں تے، رل باہندے قیصر وطناں تے، ساڈے دل دیاں آساں رب جانے۔ ساڈے دل دیاں آساں رب جانے، کدوں ہونیاں سجناں پوریاں نے۔ اسی شوق تو سجناں وچھڑے نا، کچھ ساڈیاں وی مجبوریاں نے وے، کچھ ساڈیاں وی مجبوریاں نے۔ ساڈی روزی